مارکیوز۔ لبزانک ءُ سیاست ءِ کلات۔ ڈاکٹر بیزن صبا۔ خولا اسپتال مشکت۔ 1982 ءَ لبزانک ءِ پڑ ءَ دنیا ءِ مستریں داد ءِ گروک گبریل گارشیا مارکیز کساس 85 سالگیں کماش نہ ایوک ءَ لبزانک بلکنا سیاست ءُ تاکاری ءِ استاد اِنت۔ آئی ءِ ناول 100 ایئرز آف سالیٹیوڈ بزاں 100 سال ءِ ایوکی ءُ کرنل ءَ کس کاگد نبشتہ نہ کنت، یک وبا ءِ سال ءِ مہر ءُ محبت، دراہ تیوگیں دنیا ءِ بازیں زباناں رجانک کنگ بوتگ اَنت، بلے سیاسی میدان ءَ ہم آئی ءِ ہمگرنچی ءُ پلہ مرزی بے مثال اِنت۔ آ کمیونسٹ کاسترو ءِ سنگت، ہما کاسترو کہ گوں 81 سرمچاراں جنگ ءَ سر گیپت۔ اے مرد زرباری امریکہ ءِ ملت کولمبیا ءَ نندوک اِنت۔ وتی زمین ءَ گوں آئی ءِ کمٹمنٹ ءُ سیادی سداں سال بندوک اِنت، انچوش کہ آئی ءِ نال ءِ نام اِنت۔ 1967 سال ءَ آئی ءِ ناولے شنگ بوت۔ ایشی ءِ نام ءَ دنیا ءِ لبزانک جکسینت ءُ مارکیز ءِ نام آزمان ءَ سر کت۔ پدا اے نام کشان بوت۔ دنیا ءِ بازیں زباناں رجانک بوان ءُ نگد ءُ ایراد ءِ شاہیم ءَ ایر کنگ بوت۔ اے کتاب ءِ پہ پبلیشر ءَ راہ دیگ ءِ واستہ ہم آئی ءَ را زر پہ وام گرگ کپت اَنت۔ بازیں جست پاد کاینت کہ کجام ہبر ءَ اے ناول مزنیں ارزشت ءُ مقامے ءَ سر کنت۔ زانتکار ءُ ایرادگر گوشنت کہ 100 سال ءِ ایوکی ءِ نام یک نوکیں توارے ءِ پیما گوشاں کپیت۔ ایشی ءِ تہا انچیں جاورھال ءُ خیال ءِ تجربت بیان کنگ بوتگ اَنت کہ تصوراتی چار ءُ دروشم اَنت۔ مثال ءِ ہبرا یک جنینے ہاک ءُ گندگی وارت، دگہ یکے آزمان ءَ بال کنت، یکے گوات ءَ گوں بال اِنت، دگہ یکے چپ ءُ چاگرد ءَ بالوانی رمے۔ اے انچیں نوکیں ہبر اَنت، ناول ءِ تہا پیش دارگ ءُ گوشگ بوتگ اَنت۔ مردم 100 سال ءَ زندگ اَنت۔ یک اصلیں میتگے، بلے پہ علامتی رنگے ءَ میتگ ءِ پشپد ءِ کسہ اِنت کہ مارکیز ءِ کسانی ہمودا گوستگ۔ اصل ءَ اے میتگ ءِ نام ایراکاٹاکا اِنت، بلے مارکیز ءَ ایشی ءَ را میکونڈو نام دات۔ مارکیز ءِ وتی گوشگ اِنت کہ اگاں کسے کولمبیا ءِ بابت ءَ نہ زانت، گڑا اے ناول آئی ءِ پہم ءَ نئیت۔ بگندے آ ایشی ءَ را یک شریں ناولے سرپد بہ بیت، پرچا کہ ماکونڈو ءِ کسہ کولمبیا ءِ کسہ اِنت کہ فکشن ءِ رنگ ءَ بیان کنگ بوتگ۔ ناول ءِ تہا یک جاہے موز ءِ دہکانکارانی 1928 ءِ یک زہرناکی ءُ احتجاجے بیان کنگ بوتگ کہ مارکیز ءَ آئی ءِ پیرک ءَ گوشتگ کہ حقیقت ءَ بوتگ، بلے ناول ءِ تہا اے واقعہ فکشنائز بیان اِنت۔ راستی ءَ سدانی حساب ءَ مردم مرتگ اَنت، بلے ناول ءَ ڈرامائی رنگے ءَ داتگ ءُ اشانی حساب ہزاراں سر کتگ۔ پمیشکا ناول کولمبیا ءُ آئی ءِ میتگ ءِ پژدراں بیان کنت۔ اے ناول ءِ تہا کردارانی نام آئی ءِ وتی کہول ءِ ناماں گوں بندوک اَنت۔ آئی ءِ پیرک ءُ بلک ءِ نام اَنت۔ آئی ءِ پیرک وت فوج ءِ کرنلے بوتگ۔ ایراکاٹیکا کہ اے میتگ ءِ نام اِنت، ہمائی ءِ پژدر ءَ ناول نبشتہ بوتگ۔ چہ بازیں سالاں خانہ جنگی ءُ بدیں جاورانی آماچ بوتگ۔ The name is taken from the river Era in the language of the Chimila Indians who settled the region. The second part of the town's name, Katika, title of the, is the word for the town's leader. اے ناول ءِ نامداری ءَ آئی ءِ قد ءُ لبزانکی ارزشت ءَ گیش کت۔ وہدے کہ آئی ءَ اول سرا اے ناول نبشتہ کنگ بندات کت، گڑا آئی ءِ سنگتاں گوشت کہ اے مرد گنوک بوتگ، پرچا کہ روچانی روچ وتی کمرہ ءَ بند ات۔ اول سرا 8000 کاپی بہا بوت، بلے ہفتگانی تہا کٹت ءُ دگہ شنگ کنگ بوتگ۔ اے ناول ءِ 10 ملیون کاپی بہا بوتگ انت۔ اے کولمبیا ءِ نوکیں تاریخ انت کہ چہ بندات ءَ آئی ءِ واہگ بوتگ کہ اے ناول ءِ رنگ ءَ نبشتہ بیت۔ پیسرا اگاں آئی ءِ لبزانکی کار ہا چم ءَ چارگ نہ بوتگ اتنت، نوں پدا دوارگ چار ءُ تپاس بنا بوت ءُ آئی ءِ ایندگہ آزمانک ءُ ناول آئی ءِ کہ استیں ہورتچمی ءَ چارگ بوتگ۔ لبزانک ءَ ہوار آئی ءِ سیاسی جہدان ہم گیر آرگ بیت۔ آ کمیونزم ءُ کیوبا ءِ آشوب ءِ مزنیں منوگرے ات۔ وتی کم عمری ءُ نودربری ءِ وہداں آئی ءَ کولمبین آشوبی گل ءِ چیرکائی دیواناں بہر زرت۔ 1959 ءَ آ وہدے کیوبا کاسترو ءِ کماشی ءَ کیوبا ءِ فیڈل کاسترو ءَ گوں آئی ءِ نزیکی گوں سوشل فکر رہبنداں سیادی ءِ شونداری ءَ پیش داری۔ کاسترو ءَ گوں آئی ءِ سنگتی ءِ سرا ایراد ہم گرگ بوتگ، بلے آئی ءِ گوشگ انت کہ آئی ءَ بازیں سیاسی کارندہ ءُ لبزانت چہ کیوبا ءِ بندی جاہاں یل کنائینتگ انت کہ آوانی تہا یکے کیوبا ءِ شاعر ایبرٹو پاڈیلا انت کہ کاسترو ءِ جیل ءَ بوتگ۔ ہمے وڑا آئی ءِ مہلوک ءِ تہا نامداری ہم کاسترو ءِ پر آئی ءَ دوستی ءِ اسباباں یکے۔ 1981 ءِ سال ءَ کولمبیا گورنمنٹ ءَ آئی ءِ سرا الزام جت کہ آ حکومت ءِ ہلاپ ءَ سوشلسٹ چست ءُ ایرانی تہا ہوار انت۔ اے ہاترا پدا آئی ءَ را درملک ءَ سیاسی پناہ گرگ کپت۔ ہمے سال ءَ کہ مارکیز ءَ را چہ سویڈش اکیڈمی ءِ نیمگ ءَ فون کنگ بیت کہ آ پہ نوبل داد ءَ گچین کنگ بوتگ، گڑا سک حیران بیت۔ اکیڈمی ءِ نیمگ ءَ ستاہ پہ اے لبز ہم گیر آرگ بنت کہ آ حقیقت پسند ءُ خیالی لیکہانی پیش دارگ ءِ ماہر انت کہ زند ءِ شریں وڑے پر روانی درانگازی ءَ کنت۔ پدا آئی ءِ سیاسی جہد ہم گیر آرگ بنت کہ مارکیز ءِ کمٹمنٹ گوں وتی سرزمین لاطینی امریکہ انت کہ آ بزگ ءُ لاچارانی توار ءِ ہمراہ انت کہ زوراک ءُ حاکم ءِ ہلاپ ءَ دائم چست بیت ءُ پاد کیت۔ گوشنت کہ نوبل داد ءِ گرگ نہ ایوک ءَ پہ زرباری امریکہ ءِ ملکاں مزنیں ہبرے، بلکیں وت پہ اسپانوی زبان ءَ مزنیں وشنامی یے۔ پدا کولمبیا ءِ نوکیں صدر ءُ حکومت ءَ آ توار پر جت کہ آ پہ ملک ءِ نام ءُ عزت ءَ مزنیں نامے، بائدیں کہ وتی ملک ءَ بیئتیں، پرچا کہ مارکیز پہ وتی نندگ ءَ میکسیکو ءَ آئی ءَ لوگے داشتگ ات۔ دگہ یک لوگے آئی ءَ را کاسترو ءَ ماں آوان ءَ کیوبا ءَ داتگ ات۔ مارکیز ءِ ناولانی تہا وبا ءِ سال ءِ مہر ءُ محبت سکیں نامداریں کتابے کہ پدا آئی ءِ میتگ ءِ ترانگاں بارت۔ اے دوست ءِ کسہ انت کہ آئی ءِ وتی ہاندان ءَ چہ در نہ انت۔ فلورنٹو ریزا ءُ فرمینا دزا یک دومی ءِ مہراں گنوک بنت، بلے آہانی سیر نہ بیت۔ پیراں سری ءَ دچار کپنت۔ وہدے دازا ءِ مرد مریت، گڑا انگت ہریزا وتی مہراں درشان کنت۔ اے مہرانی واسطہ تلوسگ ءِ کسہ انت۔ ناول ءِ دگہ کردارے ڈاکٹرے ءُ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ وبا ءِ کسہ انت۔ رندا پدا گیشتر مارکیز آزمانک ءُ نبشتانک نویسیت۔ اسٹرینج لو اینڈ ادر پلگرمز ڈیمنز آئی ءِ رندتری نبشتگیں کتاب ءُ آزمانک انت۔ 80 سال ءَ برزیں اے لبزانکی کلات مروچی ہم مک انت ءُ آئی ءِ میتگ ہما لوگ کہ آ گوں وتی کہول ءَ بنگیجی زند ءَ جاہمنند بوتگ، یک یاتگاریں میوزیمے ءِ دروشم دئیگ بیت تانکہ لبزانک ءِ کلات ابدمان بہ بیت۔ ماہتاک سچکان، نومبر 2013۔ History maker Balochi.